اهلا وسهلا بكم كالعاده في كوجينتكم. اليوم جبت لكم حاجه بنينه برشا، سلطه، معناها سلطه بنينه، قصدي سلطه بنينه لكن ماهيش معروفه عنا برشا في تونس، اللي هي سلطه البسباس. بسباس تجي في الشتاء السلطه هذه، معناها معها برتقال نسموه في تونس طمسون، اللي هو يمشي معناها سلطه فيها تمشي سكري سالي، مي حاجه بنينه على الاخر. تفوح معناها نتبعوا بها معناها في كي نعملوا مثلا فرفوشه ولا حسب اللي يحب معناها البسباس هذايا ينجم يعمل به سلطه. جربوها وتفكروني. Donc aujourd'hui je vous donne une recette de la salade de fenouil, une très bonne salade qui est en hiver, le moment où il y a des oranges, il y a la fenouil, donc on peut en faire une salade qui est très bonne. C'est du sucré salé pour qui aime ça, sinon chacun fait son choix. On va tout de suite passer à la recette. Tout de suite باش نتعدوا دور لطريقه التحضير نتاع السلطه هذه. توا باش نوريكم معناها نبدا نوريكم كيفاش باش نعملوها سلطه البسباس هذه. وانا قسيت البسباس، خليت كان معناها القلب الاصلي من داخل الفارغ، نحيت القشره الخشينه من برا، وهذا معناها الطمسن اللي نحيت زاده كيف كما تشوفوا لهنا، معناها هذه نحيت الزيست حاجتي بيه، وهذايا باش نبدا نقص فيه. ربحت الوقت باش نوريكم كيفاش الطريقه تصير. المقادير الاخرى تجي من بعد تشوفها. Donc je disais que là j'ai commencé par enlever la peau de la fenouil qui est assez grosse, qui est très dure de l'extérieur. J'ai gardé ce qui est plus mince. J'ai enlevé le zeste des deux oranges, plutôt des deux oranges. Et là, je vais commencer à vous montrer comment on va couper. Ça dépend كل واحد كيفاش يحبها. واحد اللي يحبها خشينه شوي، انا بالعاني عملت لكم معناها زوز كيما هكا عملته خشين شوي، فما اللي يحبها شويته، كل واحد وكيفاش يحب. Donc on coupe chacun à sa façon, chacun comme sa famille le veut. Il y en a qui aiment les petits les plus minces quand c'est petit. Sinon comme ça aussi ça va passer. Voilà. Les fenouils sont coupées prêtes. Et là on commence, on va pour faire des quartiers d'orange. Donc on va voir s'il y a des pépins, et je pense que c'est les oranges que j'ai n'ont pas de pépins. On enlève la peau blanche. Toujours enlever la peau blanche qui pourrait donner de l'amertume. Et on continue jusqu'à la fin. Je voulais vous montrer comment on épluche cette orange. On enlève comme ça. C'est très simple. نحوها معناها هكا نوريكم كيفاش نحو قشرة البرتقال. هكا كيما معروفة عنا. Et puis là, on va chercher كيفاش باش نحو هكا. نجبدوها بشوي وتتنحى facilement. On enlève de cette façon avec un couteau à la tunisienne. Je sais pas, dans les autres pays ça se fait comment, mais chez nous on enlève on commence par enlever, voilà. هذا بعد ما قسينا معناها الخضره كيما تشوفوا فيها كيما هكا. Après avoir coupé la fenouil et les oranges, on va commencer à déposer
هذه السلطه توا انا حطيتها في صحن باش نوريكم كيفاش نعملوا الصوص نتاعها. Là, je vais vous montrer comment on fait la sauce. La sauce salade de cette salade-là. Donc là, c'est le jus d'une orange, un demi-citron. Pour ceux qui aiment le miel sucré-salé, alors là, on ajoute une cuillère à soupe, cuillère à café plutôt de miel. Ça donne pour ceux qui aiment le sucré salé. Mais هنا انا عملت باش نفهمكم كيفاه. اللي انا عملت كعبه برتقال قارص، اللي عملته راهو تومسون بالتونسي يسموه تومسون، معناها اللي هو البرتقال تومسون. هنا عملت برتقانه معناها قارصه، وشطر كعبه قارصه، حطيت مغرفه عسل اللي يحب المالح ولا حلو، اللي يحب الحلو ملح ولا حلو، هذاك هو معناها هذاك كل حد وذوقه، هذه حاجه زايده راه فاكولتاتيف اللي ما يحبش لا. باش نخلط هذوما مع بعضهم، باش نزيدهم شويه ملح، un peu de sel bien sûr, et je fais mélanger le tout. Je vais tout faire fondre le tout. j'ajoute un peu d'huile، نزيد لهنا شويه زيت ونخلط حتى تشكيل ما تولي مايونيز. avoir une sauce salade معناها تولي عندي صوص سالاد نحسها هكا زيت زيتونه هذه باش تبدا. Celle-là c'est une sauce salade à l'italienne avec de l'huile d'olive. Ceux qui n'aiment pas l'huile d'olive, ils peuvent mettre de l'huile de tournesol ou autre chose. اللي ما يحب زيت الزيتون راه ينجم يعمل اي زيت. هنا تولي هنا عندي صوص هذا. Donc on va continuer à mélanger les zestes de citron que j'avais nommé. هنا نزيدوا الزيت اللي حكيت لكم عليه باش نبداو نخلطوا به، معناها باش هو اللي باش يعطي القول اكثر حاجه، باش يعطي قوه برشا، معناها اللي يحب البرتقال راه يعطي قوه على ما احلاه. نخلطوا بالكدا. On mélange bien tous les zestes qui va donner un très bon goût. Hein. Ce zeste de citron, d'orange, il donne un très bon goût à la salade. كيما تشوفوا لهنا السلطه معناها باش نفورها، نولي نصب عليها نحط كل واحد واش نولي يحب. هنا عندي البسباس، هذه راهي معناها كل واحد وذوقه، راهو مش 100% معناها العبد للناس الكل، هذه راهي اللي يحب. لا سي دو لا فenouil en poudre, de l'anis plutôt, de l'anis en poudre moulu. كيفنا معناها يحب النعناع في تونس، معناها نحبوا برشا النعناع الصلايد نعملوه نعناعي. اللي عندك نعناع اخضر ما يسالش، انا عندي لكن كونجولي الحق حبيت نوري لكم كيفاش نجموا تعملوها. لهنا دو لا ما ننساش نعناع يابس. نبداو نخلطوا كالعاده، نعاودوا نخلطوا المقادير هذوكم اللي انا ذكرتهم، راني نسيتهم، راني ما حطيتش معناها من قبل ما نخلط السلطه، دوب هكا يتخلطوا شويه باش يعطوا طعم. Donc je mélange pour que ça donne un goût, que j'ai oublié de les mettre dès le début, avant de mélanger je veux dire. Et là je vais verser ma sauce. Donc, voilà notre sauce salade, elle a été. Et voilà la finale avec les feuilles de fenouil, les feuilles de fenouil. هذايا ورق البسباس اللي بعد معناها اللي معناها كيما البسباس معروف اللي عندنا اللي عملت به السلطه. فوالا لا جي سي جوست بور لو ديكور. اي فوالا نوتر سالاد اي بريت. هذه سلطتنا حضرت، ان شاء الله تكون عجبتكم وتجربوها.